السلام عليكم شباب. سحبه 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 سحبه، اسفين على السحبه. كلش اسفين على السحبه، يعني سحبنا يمكن اسبوع كامل. ف okay شباب، هنا وصلنا. السلام عليكم شباب، شكم شو اخباركم؟ ان شاء الله زين. رجعت لكم فيديو جديد. اليوم راح نلعب لعبة Free Fire. اليوم راح نسوي مقلب البوش. للي ما يعرفه مقلب البوش، ما ادري شوف ما حد مسوي. بس يا طول نجرب في نفس squad لو game عادي تقليد. لا، game عادي. تقليد؟ يا okay. بس اشوف ما حد مسوي ترى. إيه، يمكن ما حد مسوي. تدري شنو؟ انه ناخذ هاي الشخصية ام القرد، ما شاء الله قرودة. ناخذ هاي الشخصية ام القرد، وهاي الشخصية بها خاصية انه تتحول لبوش. فاحنا تاني نستدرج واحد انتاني يجينا انه بنتحول بوش، وهو يعبر بصفنا نطقطق عليه، انه من يجي من طح طح يلعب الشقة. يبلع. بس البوش ما يخلص. البوش يخلص. لا احنا مو نستخدم، نشوف واحد جانا نستخدمه، عرفت؟ فبنخليكم من المقلب. ف okay شباب، هسه وصلنا باللوبي على ما يبدا ال game. هسه رايكم، هسه اعتبر هذا جانا، ها؟ المسكين تثبت. ايه، هسه اعتبر هذا جانا، ها؟ انا اتحول ايش بوش، هو يمشي بصفنا هيك يطقطق عليه، انه بني طح طح. حاول المسكين اللي تحبه اختارتها. شغل الحين. بس ناخذ skin شباب، بحب هذا skin. انت skin ك شنو، تنين؟ ها؟ ايش بطران انا نور؟ عرفت تنين؟ لحقت على الهدية. واحد ذباها قبالي. والله. يعني كيف بس انت على ما ننزل. واحد. okay هسه احنا قاعد ننزل. هسه خلينا ننزل هنا بالزاوية، ها؟ نبي نسوي المقلب، يعني هناك وحش واشياء. اخذ سلاح، مو المقلب شوي. ايه يراد سلاح يعني. يعني بس يا رب ينجح المقلب. واحد من جماعتنا قبل مات، ما لحق. والله ما لحق. بس سكينة يعني. بس خلينا ننزل هذا الجو شوي. ايه يلا هسه نسوي. انا حصلت سلاح. انا حصلت شبه سلاح. لك شنو؟ شنو؟ سكينة. okay تعال يمي، تعال يمي. هاي سكينة ترمي. تنشمر. لا لا لوت لوت بعد. هذا سلاح. إيه. لا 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 لا. هذا. لا خليني اتحول بوش ورا. لا تقتله. قتلته. بس خليني اتحول بس بوش. فات الأمور. لا مو خلينا نتحول بوش. كل واحد يجينا من بعد احنا نشوفه. بس كنا نصف المنطقة. لو بنسوي المقلب. بس هذاك منين جانا؟ نزلوا يعني اثنين. إيه. يا صاحب. إيه بس نزل صفح. شنو ماكو سلاح؟ ادري انا حخلص طاقة وانا اكو واحد هنا. ما احس شفت واحد هنا. يا دير بالك. هاي هناك علاج، انت قاعد تفتح من هاي. اشتريت AK، اشتريت AK. اكيد هناك طاقة. اشتريت انا. كفو كفو. اي اخذت shotgun. لا اكو انا اشتري منها. ايوه اشتري منها. حاول. بغيت كم فلس عندي؟ في اف واحد، يلا يكفي. انا عندي وايد فات. okay جيب هنا هذا توميسون. هذا ال buggy. وينه؟ هذا هو. اوه ال buggy عبالنا نحذف من اللعبة انا. لا خلينا لا بعده موجود. والله حسنوا علي، الصدق حسنوا علي. أنا. اسرع والله سريع. ايه حلو حلو. يلا تعال نسوي مقلب، بس احنا هدفنا المقلب. شباب اكو glitch. ايه اكو ناس، اكو ناس. انا اتحول تحول تحول. تحول. ليش من فوق؟ اصير قدامهم. لا ارض ما ضبط، ما ضبط. انا مجهز واحد جامع. وين هم؟ okay فوق الجبل انا شفتهم. انا ما انتبهت حتى ما سمعت. عباس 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 هب من دمي طفلة. عباس عباس عباس. وينك؟ وينك؟ هذا شيء تصير انجليزي وعربي بنفس الوقت. وينك؟ ما يدرون بي حتى ما. فوق الجبل، جيب فوق الجبل. بشولك. انا اخاف من ذولي، انا اخاف من ذولي. يلا نشوف عباس شو راح اسوي. انا ما انتبهت حتى ما دريت. okay بشولك الاول. كفو للهيك. finish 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 تفنيش. الثاني بي. شلون؟ والله ما ادري، يعني الصراحة عندك كار و shotgun، يعني هاي هنا تعرف. فوق مستوى المحترف بمليون مرة. لم تزبط معنا المحاولة رقم 2. okay، المحاولة الثانية، بس طبعا هاي المحاولة الثانية يا شباب نسوي ب class squad، لأن يعني جربنا بال game العادي التقليدي. جيت ببالي فكرة، ها، تعال. إيه. تعال وراي، تعال. إيه. تعال. أشوفك. قاعد تشوفني؟ إيه. يلا باوعلي. شنو؟ زين، هم الأعداء قدام مو ورا، تعال هنا. ما يدري من ذا عمود ما أنا يدري. حسوي هنا على الأقل، بس جباك لازم تقتل لك واحد، تعال تقتل مرة ثانية. هذا واحد. الثاني. ثلاثة. والله. من شحنة طاقتي. ولا أعطاك فرصة. اي والله، خطية مسكين. شنو مسكين؟ يولي يا هو قال يدعم بحده، وين جماعته؟ كفو. ولا كل جبت. شوف قبل، شوف قبل، شوف القبل مال المحترفين، قبل الذيب ما ادري النمر. ما قاعد تضبط. يعطي نفس الشيء. إذا ما ضبطت cancel على المقلب. cancel، لأن باقي المقطع جلد ما شاء الله. بعد ما صورنا الفيديو صار 6 دقائق، ما شاء الله ما شاء الله. يلا يلا، ما ادري ليش اطق البوكسات بصحبة، ما ادري ليش كم noob. هذا خلاص. عباس عباس، اقف اقف، خل اقف فوق راسك، انا صرت تاج راسك. وراك هذا أول ما okay، الحمد لله ما طقوني. إذا ما أقدر ننفذ مقلب البوش. ما نقدر. والله تفكي هيك، والله بلع هيك، والله إذا باقوا يا جماعة، شايفين باقوا. اه. ايش تحكي ياهم؟ يا جماعة ما أوف. ما قتلتك أنت. أنا ما انت ما قتلت كم؟ لا، أنت. انا قتلت لكم. أنت بوقتها. ايه. لا. يلا بس نمشي الصحراء. اي، وين نمشي الصحراء؟ طق لك درع، مع انه انا مشتري الدرع، بس ما ادري ليش اشتري الدرع بدل ما اشتري خوذة. كفو يا اعداء، وربي هذا اسطورة، هذا اسطورة. فاتح الزي مال هذا، هو مو فاتح هذا، تشلد الابطال الاربعة ينطيك هذا ال skin. يا شايف الحدث، خلي يشوفه، خوش حدث. انا حصلت منه قبر اسطوري، من كل واحد يطلع قبره على شكلي، على شكل شنو عرضه؟ آه. please. جيتك جيتك man. دير بالك man. okay man، ارجع لي ورا man، بسرعة man. ارجع، مو انا. ثلاثة. بلعتي. اذا تنوقت ما علي انا، اذا رمى عليك واحد بوش. ايوه، هذا بوش. نعطيها بوش على طول، اللي ما ما يعرف شنو دريت حتى. اللي ما يعرف شنو بوش، يعني هاي، يعني تشوفونها اللي بدأت بيها بوش. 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 بوش بوش. ايش بوش؟ شباب، هذا المقلب من نصور ما تصير، ومن ما نصور يصير 100,000 ألف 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 مرة وألف مرة. بس ناخذ هذا واخذ ذي ما خوذة. دريت حتى. طيب، تعال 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 تعال. وينك؟ هاتي، شو نسوي هسه؟ عباس عباس، انا تاج راسك، لحظة. دقيقة، انا سويت. انا تاج راسك. ما حتاج راسك. يلا يلا، شو هسه احنا منين ما حنروح؟ صراحة رحنا على حشيش وقبل طق لك بوش. من الحشيش قبل بوش. بوش بوش بوش. بس أنا ماتي ما كاملة. ما تكمل. اثنين من الاعداء ماتوا. صاحبنا هدي شوي، بس لا يطلع هذاك يعطونا ban شركة Free Fire. يعطونا ban؟ لا، ماكو هكر ب Free Fire، مستحيل. اكو. مستحيل تلقى. شوي، يعني كلش قليل، يمكن واحد اثنين، وين واحد اثنين، يعني تلقاهم بالمليون. احتمال صفر، احتمال 0% يطلع من ذا واحد. فزنا. أنا ما بكفي، شوف وجهي، اما عليك تستاهل. okay شباب، هنا وصلنا النقطة الأولى. وصلنا حسين على 10 دقائق. انا MVP. انت مو والله كفو، بس جد كاتب انت، مو انت. ادري، قلت اخدعك، شايفك، تعرف. لحظة، هذا MVP، يعني هطلع مفوزنا، مو صاحبنا بوش السلحفاة. وقف وقف. المعفن. برضا. آه. جواز الرابط، وقف، جواز الرابط الشكل راح اقدر احصل شيء من الرابطة حلو كلش. اكيد. لا، انت قاعد تصور؟ ايه. يلا بقى شباب، بالتصوير، ما دام بالتصوير. شكل عندي، لو ما عندي لا والله قهر. نظبطوا معنا شباب، اللي يريد ينضم ل clan نا، ها، او الرابطة مالتنا. هاوية عاون الله. والله ما شباب، والله ما لقينا غيرها، نحاول ماكو. نحاول نحاول، حاولنا نلقى هاي بس ما لقينا. وين الرابطة؟ الرابطة هاي، الرابطة ما حاطين لا اسم ولا شيء. هاي شنو الناتج؟ نبلش نولي فاك. شباب، انا وصلنا لنهاية الفيديو، اتمنى عجبكم الفيديو. اذا عجب، وينك؟ ليش مو وياي؟ خليني انزل لك دعوة. لا، بعد نزلت دعوة صاحبنا الغريب اللي خنفشاري. يلا هاك شباب، هنا وصلنا لنهاية الفيديو، اتمنى عجبكم الفيديو. اذا عجبكم دوسوا like واشتركوا بالقناة ما كنتم مشتركين. بس مع السلامة. bye bye. bye bye دنيا. bye bye.